العالمين الله ولمولو تو الله جتوج غودن إذن جت الله سبحانه وتعالى إذن بلنو إذن جابنو إذن ناقل بوليج بالتالمين كلا أن الله فيوني فأنوني فيورو كلا الله مجيني على تبتهن ودو إذن كيدي على حيكورو ترفيرو إبوان سونا الله كمتنو على دنديجو إذن كيدي وجن محمد صلى الله عليه وسلم وجنار الله لقومة الله يا أيها الذين آمنوا إن إن الله اتقوا الله قل يا الله حق تقاته وحاندني ولاد وتعن ما يسوى تعقل جبلني قائمون ونن جاب الله يونغان نوري الله مؤتني إن فويد هديدو بل سبب قد مؤتني يلد هتان بل لنندا هورما طلب بدل مؤجل هديدو بل إن قد سويد en kawri no huɓo ñangu jiyamu e ñalɗi allah ñangu ɗemu ñangu juule tabaski woni ñangu hajju mawɗo hande woni hajju mawɗo wonande hajjenkoɓe wo huwa afdalul ayyami hande ndeɗo ñalade hande kamɓe ɓuri mawnu e ñalɗi aduna ɗi fof manam ñalɗi hitande ɗi ko ngu ñangu hande ɓuri mawnu ina rewa e huɗo ñangu ñalɗi goɗɗi tati biyeteɗi ayyamu tasrif ɗiɗo koɗi ñalɗi kam woni jiidi islam kam woni julde e l'islam يبقى يورو بيتير أبد أم عامر رضي الله عنه وي نلاود صلى الله عليه وسلم وي وندنا نيلاوم عرفون هون نيلاوم هانجيو نيلاوم هانديو ون نيلاوم بوري ون نيلاوم بيرسوغول نيال دي تي تيجي دي ير أمين ولي دي الإسلام تيكو الإسلام كو ولي فيتي جموين ويدي دون كو نيال دي نيام بول كو نيام دي يار بول نهار من ناهي دي بورغول ونن جي آبي الله يونغان